تاكيين ربي توك تجتو لمي النبي ربيتي دام سيسان حواسا كينيا دامن تكاو كيرو تينيا دامن يخاو أمتا كينيا خساقلين تنبرا جيسون داف دامن غرا شيخ كينيا اسين دبرسيتين جرا أسمان سلامتا اسين انجاني دام سيسين دامو فرن سنتي دامن. السلام عليكم ورحمة الله وبركاته. شيخ كينيا شيخ جمال علي توجين بقربي والنقرسيسي الحمد لله. سينا شيخ بخري سبالو تكاني سنيهما توحيدا خنا كتل فقب سيسودا بيتي جولي بيرا دكي شيخ بخري سبالو كن ويا سنة منا قبرا جول لفتنا كيسا جولي اندري فدا جي ميلا خنا قبا بقدرة أكاسي لكاي خاني رمي تريجا ميلا ولدي فتا جيتو أكاسي سينا شيخ بخري سبالوتي توحيدا جيتودا توحيدا جولي بيرا جبيسي تاكيه لمية لمان كان دابا دربا كلينا كلان كل جوجي جوجبي نوارو نجلان سجلان مترك جا لمان كان هذا في أبا دابانا الدنيا دربنا آخرة كلينا دلوتا كلان كل دلقا جوجي كبري جوجبي لهادي نوارو دوا نجلان سجلان مترك جتون أول تيجو نما هوغا أولاً قبر الرتريق لني إفجلان كنني جتو سينا غافة دراتي أكاسي جولي برجة بيسن جتو شيخا خينيا هنغانا تنمان جوليك ايرو ارمو بران ناقي جتو داوك أبا ورّا فردان دولو تجرا ورّا غانجي إجاخولو تجرا ورّا جتشي جلا دولو تجرا دريتكو غندا غمانم صدومي سغالي كيسا جرا أبلين جبت جتا قوين فجأت جتا درتين تاني جتا تاتي خنو جن أما فولي خي ناغن دقاماتي جتشو إلكينام صدوم الرب صدومي تكا هيدي تنا صدومي لما تجلاتنا صدومي سدي صدومي أفور صدومي شان صدومي جا صدومي تربة صدومي سدس صدومي سقل جتشو فولا خي خنا ميشا صدومي سقل جرا جتشو نمونا ما tokkummaa dhaan diina kee firraadhaa akka ilkeen bakka takkaa jirtu bakka takkaa jiraadhu Oromoon teenya halluu gaaduratti bakki baatuun waan dhibe takka darashaa kaafaa keessattis ni darashiteeti akkasi wanna taati dura salaam aleikum wa aleikum salaami bobbaane keessa jirra yaaqintii teenya waan ifeete kalaami ohoy qamadinun bilchaanne garbunda katangenye tokkummaa diini qabna yaa sheekha keenya dawwii nun dandeenye ohoy agamsaa bona fiila hudhaan baddeeysa fiila gurbaan dubbii kijiba yaa sheekha keenya yoo dhugaan qabde jiila adaree jala baane fadis garaacha baane wayyaane waraabeysa yaa qeyroo teenya rabbumaaf duraa baane jetteeti gaa Oromoon hoggaa mirqaatti akkasi darajti gaafa duraatti. Assalaamu alaikum hanganumaan dhaammadhaa qeyroon Oromiyaa bakka jirtan maratti tokkummaa keessan jabeeffadhaan isinin jaa. Assalaamu alaikum warahmatullahi wabarakatuh. Sheekha keenya Sheekh Jamaal Aliyyillee waliin arra seenaa hanga kan hangumaan bebbeeku kana narraa dabarse muraada isaa addunyaa akhiraa rabbi haa guutuuf hin jaa. Assalaamu alaikum warahmatullahi wabarakatuh.